مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في الدرس السابع من دروس الاستماع، أي تقوية مهارة الاستماع للغة الفرنسية. يعني أنك تستطيع أن تسمع وتنطق أيضا ما سمعته وتفهمه، أن تسمع وتفهم. سنحاول أن نركب تكست أو نص، وسأشرح هذا النص عن طريق الجمل، كيفية نطق الكلمات، كيف يمكن أن أركب جمل، وأيضا كيف يمكنني أن أتكلم باللغة الفرنسية بطريقة الجمل. وقبل أن أبدأ مشاهدينا الكرام هذا الدرس، جاءتني تعليقات كثيرة يطلبون مني كيف يجدون الدروس مثلا متتابعة أو بالتسلسل من واحد إلى الدرس الأخير. ولهذا مشاهدينا الكرام، من أراد مشاهدة برنامج تعلم اللغة الفرنسية لمدة 3 أشهر فيكفيه أن ينزل إلى أسفل الفيديو وليضغط على الروابط الموجودة في خانة التعليق. هناك رابط للقواعد، ورابط للحوارات، ورابط لدروس النطق والاستماع، ورابط للتمارين، وأيضا هناك رابط القناة لمن أراد مشاهدة جميع الفيديوهات. فهناك أكثر من 700 فيديو لتعلم اللغة الفرنسية في القناة. وأيضا يمكنكم فقط لمن أراد مشاهدة الفيديوهات كاملة أن يضغط على لا لونغ فرونسيز، وهي على الجهة اليسرى. إن كنت تتفرج على الهاتف فهناك أسفل الفيديو مباشرة مكتوب لا لونغ فرونسيز، اضغط عليها وستجد جميع القوائم أسفل الفيديو، جميع قوائم الفيديوهات. وسأبدأ الدرس على بركة الله. Une jeune femme entre dans la cuisine. أظن أن الجميع قد فهم هذه الجملة، هي جملة بسيطة. Une jeune أي شابة، femme امرأة، entre دخلت، dans في la cuisine المطبخ. Une jeune femme entre dans la cuisine. أعيدوا معي الجملة، أعيد نطق الجملة. ضع كل شيء من يديك، ضع كل شيء من يديك وانطق معي فقط الجملة. حاول أن تتابع معي الدرس لكي تستفيد أكثر. Une jeune femme entre dans la cuisine. أنت يمكنك أن تنطقها في البداية. Une jeune femme entre dans la cuisine. Elle est en robe de chambre. Elle est en robe de chambre. سأنهي الدرس وحاولوا أن تفهموا بدون أن أشرح، وبعد ذلك سأكتب جمل وترجمتها لمن يكتب مثلا الدروس. قلنا elle est en robe de chambre. Sa robe de chambre est bleue. بالنسبة للنساء يمكن أن أسألهم ويكتبوا في التعليق ما هو اسم لا روب باللغة العربية. اكتبوا في التعليق الآن، ضع بوز واكتب ما هو اسم روب باللغة العربية. Elle a l'air bien réveillée. Elle est souriante. souriante. اكتب ما هي souriante باللغة العربية في التعليق. ضع بوز واكتب في التعليق ما هي souriante. Elle se sert un café. Sa tasse est verte. سأشرح هذا باللغة العربية فقط، الآن أعلمكم النطق. عندما أنتهي من كتابة النص سأشرحه باللغة العربية جملة جملة. Elle se tourne vers les garçons. Elle se sert. أعيدوا معي.
Elle se sert un café. Sa tasse est verte. Elle se tourne vers les garçons et leur parle. Et leur parle. Le premier garçon lui répond. Le premier garçon lui répond en continuant à manger. En continuant à manger. اكتبوا مشاهدينا الكرام الآن ضعوا pause واكتبوا manger باللغة العربية في التعليق. ماذا تعني manger باللغة العربية؟ Le deuxième se lève. La jeune femme s'assoit. Le deuxième se lève. La jeune femme s'assoit. Le deuxième garçon boit son café debout devant la porte de la cuisine. La jeune femme prend un morceau de sucre et le met dans son café. Café. قلت كافي ولم أقل كافيه لأن هناك أكسون إيجي وهي حركة مائلة إلى اليسار فوق وقد ذكرت هذا في دروس القواعد في الدرس الثاني في القواعد فيكفيكم أن تنزلوا إلى أسفل واضغطوا على الروابط لتشاهدوا جميع الدروس. إذن هنا سأعيد قراءة النص ببطء وبعد ذلك سأشرح النص. Une jeune femme entre dans la cuisine. Elle est en robe de chambre. Sa robe de chambre est bleue. Elle a l'air bien réveillée. Elle est souriante. Il se sert un café. Sa tasse est verte. Elle se tourne vers les garçons et leur parle. Le premier garçon lui répond en continuant à manger. Le deuxième se lève. La jeune femme s'assoit. Le troisième. عفوا هنا قلنا le troisième وليس le deuxième. قلنا le deuxième وهنا le troisième. Le troisième garçon boit son café debout devant la porte de la cuisine. La jeune femme prend un morceau de sucre et le met dans son café. إذن كم عدد أطفال هذه المرأة؟ اكتب في التعليق عدد أطفال هذه المرأة. إن فهمت النص اكتب في التعليق. ضع بوز واكتب في التعليق قبل أن أقوم بترجمة هذه الجمل. إذن سأبدأ بترجمة الجمل. Une jeune femme entre dans la cuisine. امرأة شابة دخلت إلى المطبخ. إذن une jeune شابة femme امرأة. إذن امرأة شابة entre دخلت dans إلى لا تعني cuisine مطبخ cuisine مطبخ. Une jeune femme entre dans la cuisine. لقد سبق أن شرحت dans في دروس القواعد ولا عندما قلت لكم أنها أداة تعريف و cuisine c'est un nom déterminé أي معرف بلا. إذن une jeune femme entre dans la cuisine أي امرأة شابة دخلت إلى المطبخ. أنت مثلا تريد أن تشرح واقع مثلا لأخيك أو لصديقك أو في العمل أو في أي مكان ما. مثلا يمكنك أن تنطق مثلا بهذه الطريقة اللغة الفرنسية وأيضا أن تقول هذه الجمل. لقد تعلمت مثلا في هذه الجملة une jeune كمفرد من المفردات أو ككلمة femme قلنا امرأة cuisine المطبخ.
إذن يمكن أن نقول une jeune femme entre dans la cuisine. Une jeune femme entre dans la cuisine. تابع البرنامج بأكمله لكي تستطيع تركيب الجمل وأيضا التكلم باللغة الفرنسية وأيضا أن تفهم شيئا ما القواعد، لأنني أقولها وأعيدها. القواعد يجب أن تأخذ عليها لمحة ولا تتعمق، لأنك إن تعمقت في القواعد وأنت مبتدئ فستمل اللغة الفرنسية لأنها معقدة من حيث القواعد. Elle est en robe de chambre. Sa robe de chambre est bleue. Elle est en robe de chambre. Sa robe de chambre est bleue. Elle est en robe de chambre. Sa robe de chambre est bleue. إذن إنها في لباس النوم. Elle est en robe de chambre. وقد سبق أن قلت لكم اكتبوا une robe. ماذا تعني باللغة الفرنسية في التعليق؟ la robe. وبالنسبة للنساء فقط الفتيات أو النساء لابد أنهن يعرفن ماذا تعني la robe باللغة العربية، ولهن جزيل الشكر. فقط فليكتبن في التعليق ما معنى la robe باللغة العربية. إذن إنها في لباس النوم. sa robe de chambre أي لباس النوم خاصتها sa robe de chambre يعني لها. la robe de chambre هي لها. لباس النوم هو لها. أزرق et bleu أزرق. elle a l'air bien réveillée. Elle est souriante. قلنا souriante ماذا تعني؟ وقد قلت لكم اكتبها في التعليق. تعني مبتسم أو تبتسم. إنها تبدو إلى l'air تبدو bien réveillée أي مستيقظة جيدا، أي مستيقظة بشكل جيد. Elle est souriante. إنها تبتسم. Elle est souriante. إنها تبتسم. Elle a l'air bien réveillée. Elle est souriante. إنها تبدو مستيقظة. إنها تبتسم يعني souriante تعني تبتسم. Elle se sert un café. Sa tasse est verte. Elle se tourne vers les garçons et leur parle. Elle se sert un café. Sa tasse est verte. Elle se tourne vers les garçons et leur parle. عندما أعيد الجمل مثلا تكلمنا عن نص أو عن تكست وكتبنا الجمل التي أو محتواه على شكل جمل ستستفيدون أكثر. أنتم تتعلمون بدون أن تحسوا، لأنك بمتابعتك للفيديو ستتعلم بدون أن تحس أنك تتعلم. Elle se sert un café. تعد لنفسها القهوة. Elle se sert un café. Elle se sert تعد un café قهوة. تعد لنفسها قهوة أو تحضر لنفسها قهوة. Sa tasse est verte. فنجانها أخضر. Sa tasse est verte. Il se tourne vers les garçons. وتنتقل أو تستدير مثلا نحو الأولاد. Il se tourne تستدير. Elle se tourne vers les garçons et leur parle. وتتحدث إليهم. Le premier garçon lui répond en continuant à manger. Le premier garçon lui répond en continuant à manger. عيدوا معي الجمل. Le premier garçon lui répond en continuant à manger. عندما تحترف اللغة الفرنسية ستقولها Le premier garçon lui répond en continuant à manger. إذن حاول أن تعيد الجمل ويوما ما ستحترف اللغة الفرنسية. Le premier garçon الولد الأول
lui répond يجيبها en continuant وهو مستمر à manger في الأكل. Le premier garçon lui répond en continuant à manger. Le deuxième soulève. La jeune femme s'assoit. Le deuxième se lève, la jeune femme s'assoit. والثاني يقف أي ينهض. La jeune femme والمرأة الشابة تجلس. يعني تعلمتم se lève و s'assoit وهما متضادتان الجلوس والنهوض. إذن والثاني يقف أو ينهض والمرأة الشابة تجلس. La jeune femme s'assoit. Le troisième garçon boit son café debout devant la porte de la cuisine. Le troisième garçon boit son café debout devant la porte de la cuisine. أنتم يمكن أن تنطقها ببطء. أتكلم مع المبتدئين وليس المحترفين. Le troisième garçon boit son café debout devant la porte de la cuisine. الصبي الثاني يشرب قهوته واقفا أمام باب المطبخ. Le troisième garçon الصبي الثاني. Le garçon الصبي أو الولد. الثاني le troisième تعني الثالث عفوا الثالث. Le troisième الثالث boit يشرب son café قهوته debout واقفا devant أمام la porte باب de la cuisine المطبخ. هل لاحظتم مشاهدينا الكرام قبل أن أكتب الجملة الأخيرة أن هناك شيء قمت به؟ هل لاحظتموه؟ اكتبوا في التعليق من لاحظ. ضع بوز واكتب في التعليق الملاحظة. وسأقول الآن ملاحظة. الملاحظة أني وضعت لكم دون بالأصفر وسا بالأصفر وبيان بالأصفر وفار بالأصفر ولوي بالأصفر وسوليف بالأصفر وديفون وبرون لكي أقول لكم أنكم يمكن أن تتعلموا 10 كلمات من فقرة واحدة. 10 كلمات أو 10 روابط أو 10 أفعال أو 10 صفات وما إلى غير ذلك في تكست واحد في نص واحد. إذن سأكمل الدرس وسأعطيكم معنى هذه الكلمات. La jeune femme prend un morceau de sucre et le met dans son café. La jeune femme prend un morceau de sucre et le met dans son café. المرأة الشابة la jeune femme المرأة الشابة prend أخذت un morceau قطعة de sucre من السكر et le met وضعتها dans في son café قهوتها. كافي تعني القهوة. son تعنيها تعود عليها قهوتها يعني هي من تملك القهوة. La jeune femme prend un morceau de sucre et le met dans son café. إذن السؤال قلنا كم عدد الأطفال؟ إذن عدد الأطفال قلنا هنا le troisième garçon أي 3 garçons 3 أطفال. قلنا dans تعني إلى أو في une jeune femme entre dans la cuisine. امرأة شابة دخلت إلى المطبخ. وأيضا سا تعني خاصتها أو لباس نومها تعنيها أو خاصتها. bien تعني جيد مستيقظة بشكل جيد. لكي لا تكون ركاكة في المعنى لم أكتب جيد. مستيقظة بشكل جيد. لا يمكن أن نكتب جيد يمكن أن نكتب بشكل جيد لأن في اللغة العربية الترجمة ليست حرفية. bien تعني جيد. vers تعني نحو. lui تعني ها يعني lui répond
يجيبها وليس يملك. لوي لا تستعمل للملكية. se lève ينهض أو يقف. devant أمام. prend أخذت أو أخذ. il prend أو elle prend. أخذت أو أخذ. إذا مشاهدينا الكرام، لمن أراد مشاهدة الدروس السابقة لكي يتابع معنا برنامج تعلم اللغة الفرنسية لمدة 3 أشهر، يمكنه الضغط على لا لونغ فرونسيز إن كان يشاهد الفيديو عبر الهاتف، فليضغط على لا لونغ فرونسيز على الجهة اليسرى. الجهة اليسرى أسفل الفيديو هناك مكتوبة لا لونغ فرونسيز، اضغط عليها وستجد جميع الفيديوهات. انزل إلى أسفل الفيديو ستجد جميع قوائم الفيديوهات بالترتيب من الأول إلى الأخير، سواء القواعد أو الحوار أو النطق أو التمارين وما إلى غير ذلك. وأيضا يمكنكم مشاهدينا الكرام أن تضغطوا على حرف إي محاط بدائرة في أعلى الفيديو على الشاشة، في أعلى الفيديو على الجهة اليسرى لتشاهد قوائم الفيديوهات. وأيضا يمكنكم أن تضغطوا في خانة الوصف على الروابط أو في خانة التعليق على الروابط، روابط الفيديوهات جميعها. وشكرا لكم، وإلى لقاء آخر في فيديو آخر إن شاء الله.